ہم دریائے چناب کے کنارے آئے ہیں اور یہ بچے نہا رہے ہیں، بہت ہی مزے سے یہ نہا رہے ہیں، کوئی ڈوبنے کا انہیں خطرہ نہیں ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا نام ہے تیرا؟ میرا نام حسیب ہے۔ سلمان۔ سلمان۔ اچھا، روز آندے ہوندے وے؟ گھر کتھے وے تہاݙا؟ پپلی۔ پپلی توں چوکا دور ہے؟ نال ہے۔ نال ہے۔ اچھا، کیڑھے سکول وچ پڑھدے وے؟ گورنمنٹ۔ Government high school Jalar شمالی۔ اچھا، او کیڑھی سائیڈ تے تھی ویندے؟ سرور والا۔ اچھا، اتھے روز آندے وے تے ݙبݨ شبݨ دا خطرہ، ݙر شر نہیں لڳدا تہاکوں؟ ہاں۔ شہریں تے ہوندے ٻال بڑے ݙردے ہوندے ہن پاݨی کول، تے تہاݙا حساب کتاب کیویں؟ اچھا۔ تے اماں ابا کیا کریندے ہن تہاݙے؟ دادا ابو گجرانوالے لفٹر چلیندے۔ لفٹر چلیندے۔ اچھا۔ تے چوکے بھیݨ بھائی وے تساں؟ ترے۔ اچھا۔ تہاݙی مصروفیات کیا ہوندین اتھے دھاوݨ توں علاوہ؟ مال نال آندے۔ او کتھے ودا مال؟ مال اے تے ݙو ڄݨے نال ہے۔ اچھا، اچھا، واقعی۔ تے اے پاݨی ایویں ہی رہندا ہے ہر ٹائم؟ تساں آرام نال دھاندے ہو یا پاݨی ودھ تئی ہے کہ نہ؟ چاراں دا اے ٹپ ہے تار۔ اچھا، اے کتھوں دا ہے، مطلب اے بان تک اپڑ۔ بان تک اپڑ ویندا۔ اے چوکھا پلر، چوکھا اتے تھی ویندا۔ اے پلر، اے جیویں کھڑے نا، اے ایویں نشان لڳے کھڑے نہیں وے۔ اݙݨی دھاندے ہوندے وے ول؟ اݙݨی دھاندے۔ تے مچھیاں شچھیاں پکڑیندے ہوندے وے؟ یا۔ کتھے ہن مچھیاں؟ کوئی پکڑی ہے؟ مچھیاں پکڑیندا بیٹھا ہے۔ او اڳلا بھائی پکڑیندا بیٹھا ہے۔ یا۔ چوکھی مچھیاں پکڑ لیندے وے؟ یا اڄ کل تھوڑیاں آندیاں، پاݨی تھوڑا؟ تھوڑیاں آندیاں۔ تھوڑیاں آندیاں۔ اتھوں گھٹ آنے، ڈھور ہے جو۔